السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ تساں ٹھیک ٹھاک ہو سو؟ میں بھی ٹھیک ہاں الحمدللہ. تے ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کرو اور لائک اور کمنٹ کرو. سارا یوٹیوب چینل دا نام ہے جاوید لوفر منڈا. تے سبسکرائب دے ٹائم نال گھنٹی دے نشان وی لازم مارے سو. اساں تہاڈے واسطے نویں نویں ویڈیو آنے سوں. انشاءاللہ ساری کوشش ہے کہ چنگے چنگے ویڈیو بنے سوں تہاڈے واسطے. تو سن سکو لازم سپورٹ کر سو. اسا تو کو ماحول نکلے سو لازم سپورٹ کرنا. تو انشاءاللہ اسا خدمت رہ سو. ہاں سنگت گال ہے کہ یار اسا گھر بیٹھے سے اسا کے تھوڑا باہر ونجو ماحول تھوڑا ورزش کر رہا ہوں. انشاءاللہ ایک بندے کو تھئی میں کوئی لین دین کوئی پیسے چیسے گرین اتائیں ویندا پیا. وہ بندہ پہلے کہنا بھی جاتے ودا ہوں خیر نال آ گیا. میں کہ ون جاؤں کو خرچہ پانی کی نا خرچے پانی ویسے تنگ ہو سا. تو سارے یوٹیوب چینل کو لازم وزٹ کرو، سبسکرائب کرو، گھنٹی نشان لازم مارو. صحیح نا اتوں کا ماحول ہے. اساں یہ دیکھو تین کم کریں دوں کم دی بجائے مطلب ہے کہ یار اساں پردیس کٹ کٹ ہوں تھک گیا ہوں. اساں کے ہن یہ یوٹیوب چینل بناؤں اگر یہ چل گیا تو والا سیدھا پاکستان جلسو اتھاں ہی نو نو ولاگ ڈیلی دینے سکھڑے ڈیلی دینے سکھڑے. تو کیا کرو پچھے دسو تساں ہن صحیح نہ چھڑا فیصلہ تھی ہوئے ہن اگوں تے جی اللہ کو منظور ہے. ہاں ویور اساں بس ہن جے دے کول پیسے گھنے اتھاں ہی ہن پہنچڑا لوں. بس میں دوت ترے قدم سارے کول دور اسا ہن ایکڑو پہنچ گئے ہوں. تے دیکھ سوں اگر بندہ تھئی ہے موقع تے کوئی نہیں کیا صورت حال ہے دیندا صحیح نہ تین ماحول ہے. یہ گاڑیا کھڑے ہیں رکشا بجلی رکشا. تے یہ تو کو رکشا دکھاواں صحیح نہ اتنا رکشا دیکھو یہ بجلی ہے رکشا ہے پٹرول تے چلتا نہیں مڑتا. یہ تو بجلی چارج کرو تب یہ چل سی. اور تو سن نظام دیکھو یہ اور ریس ہے یہ شیشے لگے پہ یہ سوچے یہ ان سیٹ ہے سارا کچھ ہے. یہ ہوں پاکستانی رکشا کھڑے تھا صحیح ہے. یہ بلی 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 ماشاء اللہ ماشاء اللہ دیکھو.